میں وی کجھ تبلیغی کلمات آہداں، قبول کرو چا۔ بندہ مسلمان ہی سݙاوے، اذان ملدی رہ ونڄے تے مسیت اچ نہ آوے۔ میرے خیال ہے پریشان تھی ہو بھئی اے کیا آکھ رہے ہیں۔ عاشق رسول ہی سݙاوے، یارہی ونڈاوے، میلاد ہی مناوے، لنگر ہی کھاوے۔ تے اݙوں آواز آوے، حی علی الصلاۃ۔ بس ٻیا کجھ نہ سوچے، ایہو سوچے جو ݙینہہ قیامت تے میں سئیں کوں منہ کیا ݙکھیساں۔ مولانا محمد صدیق صاحب قبلہ، میݙے دیرینہ دوست ہیں، جو پیر غلام فرید شاہ صاحب نال ساݙی ٻہوں پراݨی سنگت ہے۔ میں ہک حدیث پاک عرض کرینداں، سݨیے وے، لیکن ہر ہک بندے دا اپݨا انداز ہے۔ میݙے آقا کریم صلی اللہ علیہ وسلم عشاء واسطے ہن، ݙٹھے صحابی تھوڑے ہن، حضور دے چہرے تے ناراضگی آئی ہے۔ فرمائے نے، آج جو نماز عشاء پڑھنے نہیں آیا، میرا دل کرتا ہے اپنے مصلے پر کسی اور کو کھڑا کر کے ان کے گھروں کو آگ لگا دوں۔ اگر منہ اچ زبان ہیوے تاں ٻولو، جیندے گھراں کوں سئیں بھا لیسن۔ کوئی نہیں بچا۔ نماز، نماز۔ ٻہوں سوہݨی حدیث پاک، ٻہوں سوہݨی حدیث پاک۔ میݙے آقا فرمیندے، میرا امتی نماز واسطے کھڑدے اوندے سر تے ایویں فرشتے۔ اسمان توں تندیر ٻدھیج ویندی ہے۔ اللہ سئیں پچھدن، ملائکہ کیوں آئے وے؟ یا اللہ، ایندی بخشش دی دعا منگݨ آئے سے۔ آکھے، تہاݙی دعا دی لوڑ ہی کائنی، جیڑھا میرے کول آیا، میں پہلے ہی ایندی بخشش فرما چھوڑی۔ کجھ بندے تاں ٻئے وی خوش تھی ڳئن جو نماز دا ذکر سݨ۔ تے میں تہاکوں جیڑھا جملہ سݨویندا پیا نا، ہݨ میں ساریاں کوں متھے کوں پڑھساں، ساریاں دے چہرے کوں پڑھساں، میرا جملہ کے توڑی پڄے۔ ٹھیک ہے نا؟ میں وی بڑا زور لا تے جملہ سݨوینا، ول تہاݙا زور وی چیک کرینا۔ نانا نے آتے ہوئے سجدہ کیا ہے، نواسے نے کربلا میں جاتے ہوئے سجدہ کیا ہے۔ بھئی تقریر۔ اڄݨ ہی مزہ نہیں آیا، میکوں ہک واری ول آکھݨا پوسی۔ نانا نے آتے ہوئے سجدہ کیا ہے، کربلا میں نواسے نے جاتے ہوئے سجدہ کیا ہے۔ یا نانے دے سجدے دا حیا کر، یا نواسے دے سجدے دا حیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ بلکہ ہک ہتھ حضور دے ناں تے چاؤ، ٻیا حسین پاک دے ناں تے چاؤ، ول سارے رل تے آؤ۔ نانے دا سجدہ ہی بے مثال ہے، نواسے دا سجدہ ہی بے مثال۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایہا تقریر ہے، سݨ سڳدے وے تاں سݨو، نہ تاں تہاݙی اپݨی مرضی ہے۔ میں ساریاں کوں ݙیہدا ٻیٹھاں، کیندا چہرہ سوہݨا لڳدا پئے، اندروں خوشی ہووے نا، ول چہرے تے مسکراہٹ آ ویندی ہے، اندروں کوئی پریشانی ہووے تاں ول تسود وجوہ ہوندے، تسود وجوہ۔ تساں تبیض وجوہ والے ہی۔ بڑا ہک مشہور شعر ہے، بڑا ہک مشہور شعر ہے، بڑا ہک مشہور شعر ہے۔ اگر انہیں تہاکوں کرنٹ ماریا نا، تاں تہاݙے چہرے تے میں نور دی جھلک آ ویسی۔ میں ذرا چیک کرݨا چاہنا۔ لطف کتنا نماز وچ ہے، حالی وی اے ڳالھ راز وچ ہے۔ حسین سجدے توں سر نہیں چاتا، حسین اڄ وی نماز وچ ہے۔ حسین تاں ہݨ ہی نماز وچ ہے، توں حالی توڑی نماز وچ نہیں آیا۔ پہلے ہک حدیث پاک سݨ، میں لفظ پڑھدا ہاں، حدیث پاک دے لفظ پڑھدا ہاں۔ 1977 کولوں 82 تک میں حضور غزالی زمان دے قدماں اچ رہیا۔ اے تاں پتہ نہیں کئی تاں ہوں پیدا ہی کائنی تھی۔ غزالی زمان، فیضان حضور غزالی زمان۔ میں ہک سوال قائم کر تے، میرے پڑھے لکھے جیڑھے حضرات ٻیٹھے، میں تساں تیاری کر گھنو، ول میں ڳالھ کرنا۔ میں کہ حسین صدیاں گزر ڳئے، نماز نہیں مکی۔ اتھاں امام تھوڑی جئی قرات لمبی چا کرے، یار مولانا شہزاد تھکے ہوندے تے اتھاں کوئی مصیبت آتے آندے تے، یا نماز پڑھانا۔ تھوڑا جیہا سجدہ لمبا تھی ڳیا تاں وݙیرا پریشان تھی ڳیا، التحیات لمبی تھی ڳئی تاں تھوڑا جیہا پریشان تھی ڳیا۔ میں کہ حضور امام عالی مقام، صدیاں گزر ڳئے، نماز نہیں مکی۔ فرمایا مولوی چپ کر، جب تک دیدار خدا جاری رہے گا، زہرا کے لال کا ساتھ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ ول سبحان اللہ سݨاؤ ذرا، چپ تھی ڳئی۔ ہک واری ول طاقت نال سبحان اللہ سݨاؤ۔ میں ہݨ حدیث پاک پڑھدا، حضرت میں حدیث پاک پڑھدا، حدیث پاک دے لفظ پڑھدا۔ جیڑھے میرے ٻال مدرسے والے پڑھدن نا، انہیں دی جتی دی دھوڑ دا صدقہ اللہ میری بخشش فرما ݙیوے۔ میرے آقا نے فرمایا، فاعبد ربک کأنک تراہ، میرے امتی اس طرح عبادت کر۔ ادھر سے عبادت جاری رہے، ادھر سے زیارت جاری رہے۔ او کجھ سݨیا ہی وے؟ ایݙوں عبادت جاری رہوے، اوݙوں زیارت جاری رہوے۔ حضرت مولانا خادم حسین رضوی رحمۃ اللہ تعالیٰ علیہ امیر المجاہدین، انہاں کولوں میں عشق اقبال دا سبق گھدا۔ او ایں لحاظ نال میرے پیر ہن جو میں انہاں کولوں عشق اقبال دا، ہݨ جتنی حضرات پڑھے لکھے ٻیٹھے ہوئے نا، ہݨ چکنے نہ رہوائے، بڑی طاقت نال آپ دے الفاظ سݨوائے۔ آپ فرمیندن، اذاں ازل سے تیرے عشق کا ترانہ بنی، نماز اس کے نظارے کا ایک بہانہ بنی۔ بیمار ہوویں تے دوا گھن آویں تے دوا نہ کھاویں، آکھیں خیر تھی ویسی۔ بہرحال میں کیا کراں؟ تیکوں اے پتہ ہی نہ ہووے جو مسیت وچ ملدا کیا ہے، نماز وچ ملدا کیا ہے۔ اچھا، اے ݙوہترے، حضور دے ݙوہترے دی نماز تاں سݨی وے، حضور دے داماد دی نماز نہیں سݨی۔ اتھائیں تیر لڳے، پھس ڳئے حضرت علی سئیں۔ میں عالماں واسطے ہک جملہ پیش کرینداں، اپݨے طلباء واسطے ہک جملہ پیش کرینداں، معززین علاقہ ٻیٹھن نا۔ حضرت امام زین العابدین لکھدن جو میرے ݙاݙے علی سئیں کولوں کہیں پچھیا، میدان کربلا دے اندر یا میدان جنگ دے اندر زخم کھاوݨ دا مزہ ہے یا زخم لاوݨ دا مزہ ہے؟ عشق والے تاں ٻولو۔ فیقتلون ویقتلون۔ میں عالماں نال ہی ڳالھ کرݨا ٻیٹھاں۔ قتل ہوتے بھی ہیں، قتل کرتے بھی ہیں۔ پچھے نے، ہیں علی، اے میدان جنگ دے اندر زخم لاوݨ دا مزہ ہے یا تلوار چلاوݨ دا مزہ ہے؟ فرمانے، میں علی کوں تاں زخم لاوݨ دا اتنا مزہ نہیں آندا جتنا محمد دے ناں تے زخم کھاوݨ دا مزہ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ آکھو چا رل تے، اوندی اپݨی لذت ہے، اوندی اپݨی لذت ہے۔ سبحان اللہ۔ مزہ کر ڳئے وے اللہ۔ انشاءاللہ اساں فقیر دی اولاد ہیسے، اڄ کوئی خالی کائنا ویسی، جیڑھا کجھ منگسو اللہ سو عطا۔ سیدی مرشدی، سیدی مرشدی۔ جزاک اللہ، بس کافی ہے۔ علی سئیں کوں تیر لڳے، اتھیں تیر پھس ڳئے، جراح کو بلایا گیا، اس کو نکالو۔ انہیں ہتھ رکھے، علی سئیں فرماندے، درد تھیندے، پراں تھی۔ اوں آکھیا، سوہݨا، اے اندر خطرناک تھی ویسی۔ فرمانے، میں ڄاݨاں تے ہو جائے۔ شاباش، سبحان اللہ، ہولے تھی ڳئے۔ ہݨ ول میں طاقت چیک کرینداں۔ جناب علی مرتضیٰ نے فرمایا، میں نماز نہیں تے نہ ول کٹ گھنے۔ عشق والے تاں ٻولو جوانو۔ اے کیا مطلب ہے جو نماز نہیں تے نہ تے ول کٹ گھنی؟ جناب سیدنا علی مرتضیٰ نے نماز نیتی ہے، تیر نکل ڳئے۔ پچھس، علی ہݨ درد کائنی تھیا؟ فرمانے، علی ہویا تاں درد تھی۔ میں بڑا ہک زبردست شعر ہے، میں علامہ صاحب دے کلام وچ ڳولیم، میکوں حالی ملیا کائنی، لیکن لڳدا ایویں ہے جیویں علامہ صاحب دا۔ انشاءاللہ اگر تساں استقبال کریسو تو میں ہݨے دعا ݙیساں کہ تہاݙا امتحان اے، پاس کرو۔ علامہ صاحب فرمیندن، اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں۔ بہت ساری چیزیں ہیں، مگر نمایاں دو چیزیں۔ اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک ضرب ید اللہ، ایک سجدہ شبیری۔ سبحان اللہ۔ اچھا، اے نعرے مریندے ٻیٹھے وے، لبیک یا رسول اللہ۔ اے جیڑھی محبت ہے نا، آپاں تاں سارے دعویٰ کریندے سے محبت دی، کہیں ویلے امتحان وی گھندی ہے۔ کیا جی ٻیٹھے؟ اے ابا، او میاں، میں ہولے ٻولیندا پیاں، ٻڈھڑا بندہ اتنی طاقت نہیں لا سڳدا، کوئی تساں ٻولو، اے محبت امتحان ہی گھندی ہے۔ کہیں ویلے منگدی وی ہے، جان ہی ݙے چا، مال ہی ݙے چا، بچہ ہی ݙے تاں شکوہ ہی نہ کریں۔ کوئی تاں میرا ایہو لفظ قبول فرماوے ہا، مال ہی نے، اولاد ہی نے، تیری جان دے ٹکڑے ہی تھیسن، شکوہ نہ کریں۔ پیارا چپ کر تے۔ بڑا زبردست شعر ہے، تہاݙی پوری محفل دے اندر ݙو ترے بندے ٻیٹھن جنہاں کوں پتہ لڳسی۔ علامہ اقبال سئیں فرمیندن، شکوہ ہے کفر اہل محبت کے واسطے۔ سارے ہکو سویں نہیں ٻیٹھے، جے نبی سئیں دے غلام ٻیٹھے وے، او سمجھو، سب کجھ ݙے تے شکوہ نہ کریں۔ شکوہ ہے کفر اہل محبت کے واسطے، ہر دم جفائے دوست پہ شکرانا چاہیے، بلکہ سجدہ شکر رہے، واہ کریما، میرا مال ہی قبول کیتی چا، میری جان ہی قبول۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کرم نوازی سمجھ۔ صدقے۔ جزاک اللہ۔ مزہ آ ڳیا۔ ہک آیت قرآن پاک دی سݨ۔ 10واں سپارہ۔ کتھاں میں بھلاں تاں میرے نال حافظاں دی منڈی لڳی پئی۔ میکوں ݙسیندے ونڄائے۔ اللہ رب العالمین فرمیندن، قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم۔ کاش کہ تہاکوں قرآن دے انہیں لفظیں دے معنی دا پتہ ہووے، پھڑکے پئے۔ اللہ فرمیندے، ٻچے ہی قربان کر ݙے، پیو ماء ہی قربان کر ݙے، بھرا ہی قربان کر ݙے، کاروبار ہی قربان کر ݙے، باغات ہی قربان کر ݙے، جے نبھی کریندا، فتربصوا، میں عذاب بھیڄݨے، دیر کائنی کریندا۔ پچھدے میرا کتھاں ہے محبت؟ ہک واری ول تیاری کرو، میں آخر توڑیں جلاں۔ قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارۃ تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ سبحان اللہ، واہ قرآن، واہ قرآن، واہ قرآن۔ کلام مجید دا ترجمہ کلام فرید نال کراں، ڈھول گھتاں سب یار دے نال۔ ہووے عاشقاں دا مجمع، چوک مانجھا ہووے تے آواز سینے چوں نہ نکلے، ہک واری ول آواز کر، سبحان اللہ۔ ڈھول گھتاں سب یار دے نال۔ حالی تاں جان اڳوں کھڑی ہے وے۔ ڈھول گھتاں سب یار دے نال۔ ٻال ٻچے اس کس وے میاں جی۔ میں کہ کھٹیا کیا ہے؟ آکھے الف ہکو ہے بس۔ ہک واری ول سبحان اللہ دی تیاری کرو، توڑے دھکڑے تھوڑے کھاندڑیاں تیݙے نام۔ نام۔ ہݨ تاں میکوں او سبحان اللہ سݨو جیڑھی کم از کم اے ہیڈ کولوں پرہاں تھی تے او دنیا پور دے علاقے تک تقریباً ونڄے۔ ڈھول گھتاں سب یار دے ناں توں، جیڑھے خواجہ فرید کوں حضور دے ناں نال اتنا پیار ہے، اوکوں حضور دے وجود نال کتنا پیار ہے۔ اے جیڑھی محبت ہے نا، اے امتحان ہی گھدی ہے۔ تے محبت وچ غیرت ہی ٻہوں۔ چپ تھی ڳئے۔ محبت ہووے حضور دا غلام ول اوݙے ونڄے۔ اوݙے نہ مرے۔ ہووے حضور دا غلام اوݙے ونڄے۔ اوݙے ونڄے، اوݙے ونڄے۔ وہاں کہا، تمہارے در پر پڑا رہوں گا، پڑے ہی رہنے سے کام ہوگا؟ کبھی تو قسمت کھلے گی میری، کبھی تو میرا سلام ہوگا۔ ہیں سئیں، اوݙے ول ایں ہے تے اوݙے ول ایں ہے۔ میں آکھیا، جیڑھا سائیں دا غلام ہوندے، سائیں دے دروازے توں نہیں بھڄدا۔ اور خدا دی عزت دی قسم، جیڑھے لفظ میں تہاکوں سݨویندا پیا نا، اے بڑی دیر تک ربیع الاول دا پورا مہینہ تہاکوں یاد رہسن۔ ابوبکر صدیق سئیں بیت اللہ دے سامݨے کلمہ پڑھے، کافراں نے اتنا مارے، اتنا مارے، اتنا مارے، اتنا مارے، اتنا مارے، اتنا مارے، سمجھ ڳئے جان نکل ڳئی ہے۔ ترے ݙیہاڑے بعد ہوش آئے، اماں پٹیاں ٻیٹھی کریندی ہے اور گرم کھیر دا پیالہ بݨائی کھڑی ہے۔ میرا پتر ابوبکر، مار مار تے تیرے ہݙیاں بھن گھتے نے، سارا معاملہ ختم تھی ڳئے۔ اے تھوڑی جئی کوئی شے تاں چکھ چا۔ فرمائے نے، واللہ لا اذوق واللہ لا اشرب۔ نہیں پتہ لڳدا ہݨ میں کہڑے کہڑے پاسے مراں۔ فرمائے نے، اماں، اللہ دی عزت دی قسم، نہ کجھ کھاساں نہ پیساں، پہلے میکوں اے ݙسا میرے سوہرے دا کیا حال ہے۔ محبت کوں مذاق نہ بݨاؤ، محبت کوں بدنام ہی نہ کرو۔ اور ہݨ تساں ایں پاسے آؤ۔ حضور پاک تشریف فرما ہن، فرمائے نے، مسیلمہ کذاب کوں خط بھیڄݨے، کون ویسی چا تے؟ میرے علماء کرام، میکوں شکوہ تھیندا پئے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کوئی غلام ایجھا ہووے جیڑھا مسیلمہ کذاب کول خط گھن ونڄے۔ حضرت حبیب بن زید اوں ویلے پنڈ کھڑے کھاندے۔ جلدی چتھے نے تے پنڈ نکل تے ٻاہروں نکل پئی۔ تے ابو درداء سئیں پچھے، چوکھی جلدی ہے؟ پنڈ کھا تے اونکوں بھکا سٹی۔ اوں آکھیا، متاں ٻئے کہیں دا ناں گھنن، ولا اڄ نمبر اساں اپݨا نہ لواؤں۔ ہݨ تاں آہدے، او کریسی، او کریسی، او کریسی، میں کیوں کراں؟ جتھاں نبی دا ناں ونڄے۔ ولا پٹھوں ہٹ ونڄو، کرݨے تاں میں کرݨے، حضور دے ناں تے میری جان۔ شاباش۔ حضور دی محبت اچ غیرت دا کمال۔ اچھا، جوان گھوڑے تے چڑھ تے پہنچ ڳئے، اے ایویں اوندا قیمتی قالین لتاڑی ڳئے تے اوندے سامݨے۔ اوکوں پتہ لڳ ڳئے۔ میں ہݨ گہرا جملہ تہاݙے واسطے ٻولیندا، اوکوں پتہ لڳ ڳئے جیڑھا آیا کھڑے، ایندی کنڈ مضبوط ہے۔ کہنا ایمان نال انصاف نہیں میں کہندا تساں۔ پر آنیاں والے تاں ٻولو، اوکوں پتہ لڳ ڳئے ایندی کنڈ مضبوط۔ کون ہے تو؟ میں کہا، میں محمد عربی کا بھیجا ہوا۔ استقبال کروں، میں کہا، میں محمد عربی کا بھیجا ہوا۔ میں کہا، تو محمد عربی کا بھیجا ہوا ہے، میں تجھے چیر کے رکھ دوں گا، تیرے ٹکڑے اڑا دوں گا، تیرے بازو علیحدہ کاٹوں گا، تیرے پاؤں علیحدہ کاٹوں گا، تیرا سر علیحدہ کاٹوں گا۔ پر میں نے الحمدللہ۔ ہݨ تہاݙی سبحان اللہ فیصلہ کریسی، ٻیٹھے وے یا کہیں پاسے نکل ڳئے وے۔ اوں آکھیا، میں موت دا ناں آکھیا۔ خوش تھی ڳئے۔ اوں آکھیا، اڄ دعا قبول تھی ڳئی۔ میں تاں سویرے اٹھی تے آہدا، کریما شہادت دی موت ݙے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں۔ آکھو ذرا، چھوڑ فکر دنیا کی، چل مدینے۔ آواز ݙیو ذرا، آواز ݙیو، مزہ آوے۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے۔ مصطفیٰ غلاموں کی، مصطفیٰ غلاموں کی۔ آواز آوے سارے۔ مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں۔ مصطفیٰ غلاموں کی قسمت۔ اے تساں چس سے چاہے نا۔ اے وی چس ہے، حدیث پاک دی اپݨی چس ہے۔ اوں آکھیا، میں تیکوں چیر تے رکھ ݙیساں، توں میکوں کائنی وی ڄاݨدا۔ فرمایا، میں تیکوں نہیں ڄاݨدا۔ تے جیں بھیڄے اوکوں آکھ، میں تاں ڄاݨدا ہی اوکوں۔ میں ہک جملہ آکھ تے تہاݙی زیارت کریندا ہوں، آکھیا، میں تاں اوکوں ہی ہیندے منہ کولوں ڄاݨدا۔ نہیں مزہ کریندے پئے تساں ایمان نال۔ مدرسہ نہ ہووے تاں میں کجھ نہ، اینوں سݨوا تے ڳالھ ہی کرا تے ونڄاں ہا پیا۔ مدرسے دی لاج رکھݨی، آواز ݙیو ذرا سارے۔ اوں آکھیا، لا الہ الا اللہ کو اگر میں مانتا ہوں تو محمد الرسول اللہ سے مانتا ہوں۔ کیا بات ہے۔ اوں آکھیا، اوئے میں، آواز نہیں تیری، کیا آکھی؟ کیا بات ہے۔ ایمان نال مزہ نہیں ویکھیا۔ اوں آکھیا، میں، توں ہیں خجالت، رذالت، ندامت، نجاست۔ جئیں میکوں بھیڄے او اولی طہارت ہے، آخری طہارت ہے۔ ہاں؟ اوئے مزہ کرو جاؤ، ہک واری بہاول پور توڑی دعا ݙیساں میں تہاکوں انشاءاللہ العزیز۔ کوئی نہیں۔ مزہ کرو جاؤ ذرا، یا مصطفیٰ خیر الورا، تیرے جیہا کوئی نہیں۔ کنوں آکھاں تیرے جیہا، آکھاں تیرے جیہا کوئی نہیں۔ اللہ خاتم النبیین، ولا بازو کٹے نے، آواز آئی ہے محمد الرسول اللہ خاتم النبیین، ولا پیر کٹے نے محمد الرسول اللہ خاتم النبیین۔ کاوڑ لڳ ڳئی ہے، بھا لڳ ڳئی ہے۔ بے ایمان، چاتے پھکا سٹوں تو بعد۔ جلے ٻاہروں سٹݨ ڳن، آواز آندی رہ ڳئی ہے، محمد الرسول اللہ خاتم النبیین۔ سبحان اللہ۔ استقبال کرو ذرا سارے۔ محمد رسول اللہ خاتم النبیین، محمد رسول اللہ خاتم النبیین۔ جیڑھے ٻاہر آواز آئی ہے، مسیلمہ، قیامت توݨی امت زباناں نال گواہی ݙیسی، میرے وجود دا ٹکڑا ٹکڑا گواہی ݙیسی۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ 15 منٹ مزید میکوں ݙیو۔ ہاں، نہ ٹھرے تاں اتھوں ٻاہروں پکڑ کے۔ 15 منٹ مزید میکوں عطا فرماؤ۔ شوکت قاری صاحب نے فرمایا جتنی دیر تہاݙا دل کرے۔ لیکن ماسٹر صدیق صاحب قبلہ، فرید شاہ صاحب، اے سارے حضرات، ہاشمی صاحب قبلہ، میں کجھ آیتاں پڑھدا۔ اتھاں ٻیٹھے وے، اگر اتھاؤں دی کوئی خوشبو آوے تاں ول میں تہاݙی سبحان اللہ چیک کراں۔ سینے چوں نکلدی پئی ہے۔ پہلے ترے چار آیتاں سݨو، اوندے وچ ہک لفظ ہکو جیہا آسی۔ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا۔ مزہ نہیں آیا؟ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقُل رَّبِّ زِدْنِي عِلْمًا وَفَوْقَ كُلِّ ذِي عِلْمٍ عَلِيمٌ۔ قَالَ الَّذِي عِندَهُ عِلْمٌ مِّنَ الْكِتَابِ۔ وے وے، میرا دل آہدے تاں ہک دعا ہے۔ دعا میری ہے ہوندے واسطے دا دعا۔ دعا والا کہیں نکل ونڄے کہیں پاسے۔ جیڑھا دعا والا ہے، او تیاری کرے۔ میرا انداز ݙیکھے تے ولا آمین تے سبحان اللہ آکھے۔ دعا سݨو ذرا، جے قسمت وچ پھیر کائنی تاں پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا۔ جے سئیں سݙاون۔ اچھا، میں کوں بدلائم، جے سئیں سݙاون تاں دیر کائنی۔ سئیں آون تاں دیر۔ ہوندا اے کرم خوش بختاں تے۔ مدینے والے دا۔ ہوندا اے کرم خوش بختاں تے، سرکار مدینے والے دا۔ استقبال کرو، کوئی قسمت والا بݨدا اے مہمان مدینے والے دا۔ میکوں ہک بندے آکھن خانیوال اچ، اڄ تیرا پتہ لڳسی قاری صاحب، اساں بلڈوزر سݙی ٻیٹھے۔ بلڈوزر میرے خیال 40 منٹ اچ کھنی ڳیا تے میں 2.5 گھنٹے کول اتھے چپ ڳیا۔ انہاں آکھی، یار، اے وجہ کیا ہے؟ میں آکھیا، میں وجہ ݙساواں۔ اساں پیر مہر علی شاہ دے در دے لنگر کھادے سے، اساں نہیں ٻولیندے، او لنگر مصطفیٰ۔ کتنا میں وݙا ناں گھن ڳیا۔ باقی پتہ ہی کیا نہیں لڳیا۔ فاتح قادیانیت۔ چلو، ایݙوں بھی ہک ڳالھ کراں چا، لیکن میں، اچھا، ڳالھ علم دی ہوندی وے۔ کہ پیر مہر علی شاہ سئیں جو کاݨے دجال دا مقابلہ کیتے علم نال۔ آپ نے فرمایا ہا، یہ گندگی ہے، یہ سر سے لے کر پاؤں تک بیماریوں کا مجموعہ ہے۔ اچھا، اے بزرگاں نے لکھے ہوئے انہاں کتاباں دے اندر جو ایکوں بیماری بھی رہندی ہئی، تے ایکوں شوگر بھی ہئی، تے پیشاب دی بیماری بھی ہس، ایݙے وٹے رکھیندا ہا، ایݙے گڑ رکھیندا ہا۔ لڳدا میری قوم کوں نہیں پتہ لڳدا۔ اوئے میرے کول ݙیکھ سودا کجھ پتہ لڳسی، ساری تقریر خشک نہ ہووے، کجھ وچ ڳالھ ہی ہووے نا۔ ایݙے وٹے رکھیندا ہا تے ایݙے گڑ رکھیندا ہا، کہیں ویلے وٹے اوݙے، کہیں ویلے گڑ اوݙے، کہیں ویلے وٹے اوݙے، کہیں ویلے گڑ۔ نہیں پتہ لڳدا میں ہݨ کیا کراں، کیڑھے پاسے ونڄاں۔ آواز اے، جواب آوے۔ ایں نامراد کوں کھیسے دا پتہ نہیں لڳدا، میرا محمد ماتھا فرق ہے۔ ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشین ہے، بیٹھا ہے، بیٹھا ہے، بیٹھا ہے چٹائی۔ مگر عرش نشیں ہے۔ ایسا کوئی اگر بخاری شریف والے کول ہے، مسلم شریف ہے، صحیحین ہے، ہک حدیث پاک میرے کول، اے ضرور۔ میݙے آقا کریم دے علم دے اتے منافقاں نے اعتراض کیتا، سئیں دے چہرے تے جلال۔ فرمانے بلال منبر تے، حضور منبر تے جلوہ گر۔ فرمائے نے ازل کنوں لا ابد تک دا سوال کرو، ما دمت مقامی ھذا، میں اتھائیں کھڑ تے جواب۔ میں ایݙے وݙے مدرسے وچ ٻیٹھاں، تساں میݙے الفاظ ضائع کرݨ دی کوشش نہ کرو، آواز ݙیو۔ فرمائے نے اتھائیں کھڑے کھڑے۔ اے وی پتہ لڳ ڳیا، جݙاں علم رسول تے اعتراض کرے، منافق کریندے، مومن نہیں کریندے۔ ہݨ تکڑے تھیوو ذرا، تکڑے تھیوو، تہاݙا ہاں ٹھریندا پیا، تہاݙے اندر کوں صاف کریندا پیا، ہاں ٹھریندا پیا۔ ہک صحابی اٹھی کھڑے، حضور میݙا پیو کون؟ من ابی؟ بہاولپور دور تک ہے جی، آ تے میری زبان کپ۔ میں جیل شیل نوں کئی واری تھی آیا، سیدی یا رسول اللہ دے نعرے تے، لبیک یا رسول اللہ۔ میں ہک ہک ݙو واری ڳیا، میں پنج واری تھی آیا۔ الحمدللہ رب العالمین۔ ہک واری ولا آواز ݙیو ذرا۔ من ابی؟ حضور میݙا پیو کون ہے؟ نہ ہݨ حضور پیو دا پتہ کرن، تیݙا پیو کون ہے، تیݙا پیو کون ہے، تیݙا پیو کون ہے، تیݙا پیو کون ہے؟ میݙے آقا فرمایا، ابوک حذافہ، تیݙا پیو حذافہ۔ تھڑکݨ وچ چھٹ ڳئے صحابہ کرام، رووݨ، اکثر البکاء۔ مسجد نبی گونج ڳئی ہے رووݨ۔ ہک صحابی اٹھی کھڑے، حضور میں جہنمی ہاں یا جنتی ہاں؟ فرمایا نے، تو جنتی۔ اے پیو والی ڳالھ اصلوں مخفی ہے۔ پر اصلوں جیڑھی مخفی شے ہے، او نبی میݙا او وی ڄاݨدا۔ کھڑو، کھڑو، میں ہک ٻیا لفظ ٻولیندا پیا۔ سئیں کوں اے وی پتہ ہے، زنیم ہے، عتل بعد ذلک زنیم۔ سئیں کوں پتہ ہے، حلالی ہے کہ حرامی ہے؟ میں کہ حضور ساکوں تاں ݙسو چا حلالی حرامی دا فرق۔ آکھے جیڑھا میری اہل بیت دے ذکر تے ٹھر ونڄے حلالی ہے، جیڑھا سڑ ونڄے۔ اللہ فیصلہ دے۔ کھڑو، کھڑو، ہݨے پتہ کر گھننے، ہݨے، ہݨے، ہݨے پتہ کر گھننے۔ افضل ہے کل جہاں میں گھرانہ حسین کا، نبیوں کا سردار ہے نانا حسین کا۔ بس ایک پل کی تھی حکومت یزید کی، پھر صدیاں حسین کی زمانہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، استاد العلماء۔ میں اپݨی ڳالھ دا ذمہ دار ہاں۔ بہاولپور دور تک نہیں کھڑا، میرے کول ݙیکھو نا ذرا۔ اے علم دی ڳالھ نہ کرے نا، تے ترے چار آیتاں علم دی پڑھے۔ تے آپ ادارے توں تے پہلے تاں جملہ صحیح دا لکھیا کھڑا ہوسی نا، تاں اتھاں ہی لکھواؤ، اتھاں ہی لکھواؤ۔ حضور فرمیندن، انما بعثت معلما، میں پڑھݨ کائنی میں آیا۔ میرے طالب علم تاں ٻولو، حافظ راشد ابا تساں تاں ٻولو، اللہ صحت کاملہ عطا کروے۔ فرمائے، انما بعثت معلما، میں پڑھنے نہیں آیا، رب سے پڑھ کر تمہیں پڑھانے آیا ہوں۔ جیڑھا آیا ہی پڑھاوݨ ہے۔ قرآن دا جملہ ہے۔ ابراہیم علیہ السلام جو دعا منگݨ دے وچ آکھے نے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔ اللہ سئیں اے جا ڳیا جیڑھا پڑھݨ نہ آوے، پڑھاوݨ واسطے آوے۔ اچھا، اے میں ہک لفظ ٻولیندا پیا، ایکوں ذرا نوٹ کرو۔ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی فرمیندے، امی و دقیقہ دان عالم۔ ہائے ہائے۔ امی و دقیقہ دان عالم، بے سایہ و سائبان عالم۔ میں پڑھا تاں کہیں کول کائنی، جہان دے نکتے حل کیتے نے سے ہے بے سایہ، پر ہر غریب دے سر تے ایندا سایہ ہے۔ ہائے ہائے۔ میرا دل آہدے اتھے جیڑھی ہݨ تاں سبحان اللہ سݨو، تیرا دعا دا حق بݨدے جو میں کوئی دعا ݙیواں۔ یاد وچ روندیاں، یاد وچ، یاد وچ روندیاں، یاد وچ روندیاں، یاد وچ روندیاں اکھیاں نماݨیاں۔ فضل مدینے والا کر مہربانیاں۔ آخری۔ ٹائم، میں اڄݨ وی ہک ݙو حاضریاں ݙیوݨے، ٹائم پورا تھی ڳئے۔ تے ہک ڳالھ سݨ چھوڑ۔ حضرت پیر کرم شاہ صاحب ازہری رحمۃ اللہ، اے جیڑھے میرے ٻال مدرسے دے ٻیٹھے نا، اے ذرا اٹھو۔ اے میرا ٻال ٻیٹھے، اے وچوں ٻال۔ حضور آپ آگے آ جائیں۔ میں، نہیں بیٹا، تم طالب علم ہو، تمہارے قدموں سے دھول نکل کر میرے چہرے پر پڑ گئی تو مجھے اور کیا چاہیے؟ ٻیٹھے وے۔ کیا بات ہے۔ اتنی وݙی ہستی، اتنی۔ میں ایکوں وی حدیث نال حل کراں چا، من تواضع للہ رفعہ اللہ۔ ہک گورنر غلام جیلانی ہوندا، اگر کہیں دے دماغ وچ ہووے تاں کوئی مسئلہ ہا، او ملݨ واسطے آیا، غزالی زمان نے فرمایا، میرے پاس وقت نہیں۔ میں کہاں جی گورنر واسطے وقت کائنی تے طلبہ دے پچھوں۔ یہ دنیا دار ہے، یہ دین دار ہے، مجھے ان سے تو پیار ہے۔ واہ، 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 واہ۔ ٻاہروں کھڑا رہ ڳیا، ولا فرماوݨ لڳے، مظہر میاں بلا لو، میں اس کے نام کا احترام کر رہا ہوں۔ اللہ۔ میں نہیں پتہ لڳدا یار۔ اللہ۔ میں نے اس کا نام غلام جیلانی ہے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ بلا لو، غوث پاک ناراض نہ ہو جائیں، غوث پاک میرا نام ہے۔ واہ، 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 واہ۔ اچھا، او آپ پیر کرم شاہ سئیں لکھدن جو شاہ جہاں بادشاہ گزرے، اوندا پتر عالمگیر۔ عالمگیر جو ڄمیا، اوں آکھیا، یار، عالم ڳولو، میرے پتر کوں پڑھاوے۔ پڑھاوے وی سہی، بݨاوے وی۔ اللہ۔ ہݨ میں تھک ڳیا ہاں، تساں نہ نہ ٻولیندے، بس 5 منٹ ڳالھ مکیسی۔ ایکوں پڑھاوے وی سہی تے کجھ۔ اچھا، اے تساں کہیں نہیں پڑھایا؟ ہارون الرشید دے ݙو پتر ہن، مامون الرشید تے امین الرشید۔ حضرت امام اصمعی سئیں کول پڑھدن، او ݙیکھݨ جو آئے بھئی میں ݙیکھاں ٻال کیا پڑھدے پن۔ تے آپ نہ، میں ݙانگ ماری ہم، کیا کیتا؟ اچھا، کھڑو ڳالھ سݨو، ݙانگ جو چاہیے ودے ول پڑھے تاں ہو جاندے۔ استاداں دی عزت، جنہاں کول، باقی استاد وی استاد ہون، ان وچ کوئی شک نہیں، میں نہیں آہدا، استاد ہی استاد ہووݨا چاہیدا ہے، بلکہ آکھو تاں میں آکھ رہا ہاں، استاد ہووے غزالی زمان۔ ہݨ حضرت تہاݙے وقت رحمت، محبت، محبت۔ شاباش میرا، زندہ باد۔ استاد غزالی امت سما ہووے، تے ول جیڑھا او ہووے شاگرد، او ہووے مولانا منظور احمد فوزی، فیضی تے خورشید ملت رحمت اللہ۔ اچھا، اللہ دی عزت دی قسم، میں تہاکوں ونڄ تے حضور ارشد سئیں کول پچھ گھنو، میں اپݨی زندگی دے اندر جتنا خورشید ملت کوں حضور دا ادب کریندا ݙٹھم نا، آپ ایویں کھڑے جو ہوون تلے ٻہہ کے، میں نے خورشید اس طرح نہ کیا کرو، خورشید ایسے اچھا نہیں لگتا، خورشید ایسے نہ کرو۔ اوں آکھیا حضور میرے لیے بہتر ہے میں اپنے مرشد اور اپنے استاد کے قدم چوموں۔ حالانکہ آپ مرید انہاں دے، آپ انہاں دے، او حضور انہاں دے، شیدا عمران شاہ جمالی سے، تے اے ول اوندے آوݨ کنوں پہلے 300 کلومیٹر دور پہ ترے تالے لڳے کھڑے ہن، کمرے دے اندر بند ہے، اتے پہرے کھڑے ہن۔ چابی او اپݨے کھیسے سٹی آندی ہے۔ اوہ ٻیٹھے وے کہ کائنا؟ الحمدللہ میں خشک نہیں، اساں تر ہیسے الحمدللہ۔ اے کوئی ایکم یأتینی بعرشہا۔ اچھا کھڑو، ماسٹر صاحب، تساں تاں ٻہوں سیاݨے لوگ وے، میرے کاکا ٻیٹھے، تہاݙا ناں کیا ہے سئیں؟ افضل سعیدی میاں۔ ایݙے ہک منٹ، توں چا آسیں۔ میں کہیا آپ کیوں نہیں؟ اوئے توں چا آسیں، اوئے توں، اوئے تخت چا آسیں، تہاݙے توں چا آسیں۔ ایکم یأتینی بعرشہا قبل ان یأتونی مسلمین، اوندے آوݨ توں پہلے، کلمہ پڑھݨ توں پہلے تخت چا۔ او بلا ٻیٹھا ہے۔ خوش تھی بلائیں بندے دا۔ دھی دا حق مار ڳیا، کھلو یار۔ بھیݨ دا حق مار ڳیا، بھرا دا۔ خود مروا گھتس، یتیم ٻچے روندے ودن بھتریجے، تیکوں خدا ایویں رولیسی۔ ݙیکھو قرآن دے الفاظ ہیں، چوتھا سپارہ ݙیکھو۔ قرآن دا چوتھا سپارہ ݙیکھو، تو کوئی نہ میرے کوں ہک آیت پڑھݨ ݙیو، اللہ خیر کرے۔ ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ بس، اللہ فرمائے یتیم دے مال لڑکݨ والے ڈھڈ بھا۔ بس چھوڑو ایݙے والا۔ چلو، ٻیاں ڳالھیں میں چھوڑو۔ کوئی تخت چا سی، آئی، ہاں، خدا دی ٻیٹھا۔ عفریت من الجن۔ او کہندے، میں چاواں۔ آپ کھل پئے نا، چوکھی دیر لیسیں۔ قبل ان، تہاݙے مجلس برخاست تھیوݨ توں پہلے 2، 2.5 گھنٹے لڳسن، بچاؤ۔ نبی ابن نبی ہے، جیویں ناز کرے کر سڳدے۔ برابر، میرا کم نہیں۔ ایویں ہک بندہ میں خطبہ پڑھݨ، تساں اوں ویلے آکھیا، مرد ٻول تاں سڳدا نہیں کیا۔ میں شروع کیا نا جب الحمدللہ، ݙٹھے، ݙٹھے۔ قاری راشد صاحب۔ ٻڈھے، ٻڈھا کہیں کھاتے دا ہے، کنا ٻول ہی نہیں سڳدا۔ کوئی ہو جائے ٻیٹھا۔ ایویں سر چا، حضور میکوں حکم ہووے تاں میں چاواں۔ پر میں ٹر سڳدا نہیں، وی کتھائیں تھڈا لڳسی تاں مویا پیا ہوسیں۔ میں آکھیا، قبلہ میرے ظاہر کوں نہ ݙیکھ، میں تیرے بابے دا ہی نوکر ہاں، تیرا ہی نوکر ہاں۔ ہک واری استقبال کرو، ݙوہیں حضرات دا ہتھ چا تے استقبال کرو۔ آکھݨ لڳا، تہاݙے بابے دا ہی میں غلام ہاں۔ داؤد علیہ السلام دا، تہاݙا ہی میں غلام ہاں۔ اے تاں واقعہ تساں سݨو، میرا او مقصود نہیں۔ میں ݙساوݨا اے چاہنداں، او جیڑھا نکڑا مکڑا جئیں میں مانگ وسا ٻیٹھا نا، اوں آکھیا، حضور، میں چاساں، چوکھی دیر لیسی۔ اوں آکھیا، قبل ان یرتد، قبل۔ علم والے بݨو ذرا، میں تہاݙے اتے ناز کراں۔ قبل ان یرتد الیک طرفک۔ تیݙی اکھ بعد جھمکسی، تخت پہلے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ صدقے عمراں تیرا، عمراں تیرا۔ ہݨ میں ترجمہ نہیں کریندا، ایندا قرآن دے جیڑھا تعارف کروائے نا، او سݨو۔ اے کون؟ قال الذی عندہ علم من الکتاب۔ اڄݨ کہیں دی آواز آئی، قال الذی عندہ علم من الکتاب۔ تورات تے انجیل دے علم والا۔ تورات دے علم والا ٻیٹھا ہوں سے، حضور، میں چاہواں۔ او سئیں، اے کون ہے؟ آکھے، علم تورات ہس پیا، تے ہوندے زور تے کم کریندے۔ اچھا، ایندا ناں آصف بن برخیا ہے۔ ہووے علی، علم قرآن دا ہوویس۔ میں ہک شعر ڳولی ٻیٹھاں، میں تہاکوں نہیں سݨیندا۔ میں ہک شعر ڳولی ٻیٹھاں، میں تہاکوں سݨویساں، ہݨ میں تہاکوں نہیں سݨویندا۔ ہووے قرآن والا، سیدہ زہرا دے سر والا، ناں اوندا علی ہووے۔ تے اوندا تعارف ہی حضور علم نال کرواوے۔ اور میں درد والا جملہ تاں بزرگاں کوں ݙیواں، جیلے بی بی زہرا کوں حضور نے ٹورے نا، فرمانے، فاطمہ پتر، علی دے گھر کئی شے کائنی، میں صرف علی دا علم ݙٹھے، توں راضی ہے؟ اوں آکھیا، بابا میں ہݨ وی راضی ہاں، میں ول وی راضی ہاں۔ حیدری! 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 میرے بھرا نے ورنہ کیا کہتے درمیان تساں اتنے زور دا نعرہ مارے ہونا، حق بݨدے میں تہاکوں شعر سݨوا ݙیواں۔ مزہ تب ہے محشر میں، مزہ تب ہے محشر میں، مزہ تب ہے محشر میں سرکار کہنے، مزہ تب ہے محشر میں سرکار کہنے، وہ دیکھو ہمارا، وہ دیکھو ہمارا غلام آ گیا۔ وہ دیکھو ہمارا غلام آ گیا ہے۔ انشاءاللہ، ایں مدرسے کوں رنگ لا ݙے۔ جݙاں ݙینہہ قیامت دے آسے حضور فرمیسن، فرشتے ہٹ ونڄو۔ میں محمد دے علم دا غلام ہاں۔ اچھا، اوں آکھیا، بھئی، کوئی عالم ڳولو۔ میں نے انہاں آکھیا جی، ریاست کپور تھلہ اچ مولانا عبداللطیف تے ہوندے کول، او ساݙا نہ اتھائیں شاہی کمرہ ہی ݙیو، شاہی تنخواہ ہی ݙیو، تیرے ٻال کوں پڑھیسی۔ 3، 4 وڄے کوئی جناب مسیت ٻیٹھن، کوئی سفر ہا انہاں دا۔ او سئیں، بادشاہ کوں اللہ پتر ݙتے تو آہدے، آ تے میرے محل اچ رہو، خاص کمرہ، خاص تنخواہ، خاص سواری، تے مہربانی فرماؤ، پڑھاؤ۔ اے میرا انعام ہے۔ اے میرے ترے واہ، واہ۔ ہݨ سݨو، آپ دے چہرے تے غصے دے آثار ہیں۔ فرمانے، خوش آمدی ٹٹو۔ سبحان اللہ۔ کیوں گھبرا ڳئے وے؟ میں او انہاں دا ناں آہدا پیا جو انہاں فرمایا۔ کوئی وݙیرا آ نہ پوے، بھڄدا ودا انہاں دے پچھوں، نبی دے غلاماں دے پچھوں بھڄا کر۔ اچھا، او آپ نے فرمایا، تشنہ نزد چاہ نی رود۔ چاہ نزد تشنہ نی رود۔ میں کیکوں آکھاں ترجمہ، چلو میں آپ ترجمہ سݨینداں۔ آپ نے فرمایا، خوشامدو ٹٹو بھڄ تے آ ڳئے۔ کھوہ تریے کول ویندے یا تریا کھوہ؟ چلو بھائی، بھائی۔ سبحان اللہ، کیا بات۔ تے ولا تے انہاں لائے، او سئیں کوئی مولوی صاحب ہے، او کوئی وݙی اوکڑ ہے، وݙا پھوتی ہے۔ آکھے سے، او تیکوں کمرہ ݙینے ہیں، تیکوں۔ اوں سئیں اے جواب ݙتے، آہدے تریا، اونکوں بادشاہ دے پتر کوں بھیڄو میݙے کول پڑھے۔ اوں آکھیا، او بندہ ہی ٹھیک ہے۔ نہ میں توں ایسے سکھڑے رکھتی ہے، جے عالماں کوں ݙٹھی کھڑے۔ اوں آکھیا، او بندہ ہی ٹھیک ہے۔ قدر جوہر جوہری داند۔ بندہ ہی ہو۔ بھیڄ ٻال، ٻال کجھ سبق شروع تھی ڳئے، ہکڑے سبق یاد نہیں۔ ہکڑے سبق یاد نہیں تھیا۔ اشارہ ݙے، بلاریا ماریا ہوندی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رت مارنے، نک خون لڳی۔ تھرتھلی مچ ڳئی۔ ایجنسی اطلاع کر رکھی، درندہ ہے، استاد ہے۔ او چھوہر کوں مارس بادشاہ دے پتر کوں۔ میں، او جیڑھا بیگمات ہن، او آ ڳیاں، کاٹھی کوں سزا ݙے، ٹھاٹھی کوں، ان یسجن او عذاب الیم۔ مکڑیاں ہی خود کیتی کھڑی ہے تے سزا ہی خود تجویز کیتی کھڑی ہے۔ نیوے ٻیٹھے مائی مانن میں کیا کراں؟ سبحان اللہ۔